ڪروڙين ظلمن جي ڪري انهن غالبين وڃي. اٿو ته تيز تتا آفتاب ٿي وڃو، اچو ته ڪتاب ٿي نه اچو، پنهون پنهون ٿي مارجي وڃو. آئون مقبول سنڌي نالي جو انتهائي شڪر گذار آهيان سڄي پريس ڪلب جو ميمبر جي باڊي جي، ان سان گڏ سڀني دوستن کي آئون مبارڪ ڏني. جيڪڏهن هڪ سال پوئتي وينداسي گمبٽ جي صحافت جي حساب سان پريس ڪلب جي ڳالهه ڪنداسين ته ان تي وڏا هڪ ڪارا بادل ڇانيل هئا. معنيٰ صحافت جي نالي پريس ڪلب ۾ ڪا شيء ڪونه ٿيندي هئي. انهن ماڻهن کي هٽائي ڪري هڪڙي آزاد صحافت جو توهان بنياد وڌو آهي. سڀني گڏجي ڪري انهن صفدر صاحب جا، ان جي پوئين ٽيم جا، هاڻي جيڪي دوست کٽي آيا آهن. آئون حقيقت ڄاڻان حيدرآباد مان ڪهي ڪري اوهان کي جس ڏيڻ آيو آهيان ۽ توهان دوستن مان اها ئي اميد رکون ٿا ته گمبٽ جي ماڻهو مظلوم ماڻهن سان جتي ناانصافي ٿيندي توهان انهن جو آواز ٿيندو. لازمي ڏکيائيون آهن، جيڪو ڏکن مان گذري ڪري اڳتي ماڻهو اچي ٿو اهو ئي پنهنجي تاريخ ٺاهي ٿو ۽ جيڪو ڏک نٿو ڏسي ته ان جي ڪڏهن به تاريخ ڪونه ٺهندي. هي گلن جا هار توهان جا دوست توهان کي جيڪي مان بخشين ٿا، جيڪي تڪليفون سهي ڪري ماڻهو اڳتي ايندو ته اهي ئي پنهنجو توهان ڪنهن جاگيردار کي، وڏيري کي، وڏي سرمائيدار کي عزت ڪونه ملندي آهي، جيتري عزت مظلوم جي پاسي ڏي ماڻهو بيهندو آهي ۽ مظلوم جو ساٿي بڻندو آهي، اها تاريخ ۾ عزت ٺاهي ويندو آهي ۽ ان جي ضمانت ٿيندي آهي. آئون حيدرآباد ۾ رهي ڪري به گمبٽ جو درد محسوس ڪندو آهيان ۽ حيدرآباد ۾ رهي ڪري به ڏسندو آهيان ته گمبٽ ۾ ڪهڙا دوست آهن جيڪي خير خواهه ۽ حق ۽ سچ جي مخالفت ڪن ٿا. آئون هڪ دفعو وري به اوهان دوستن کي جس ڏيان ٿو ۽ منهنجي لحاظ سان منهنجي طرفون توهان کي ڀرپور سپورٽ رهندي، خاص ڪري ادب جي حساب سان، ميوزڪ جي حساب سان. توهان جيڪڏهن گمبٽ ۾ ڪنهن سان گمبٽ جي نالي تي ڪا شام ملهايو، ڪنهن سان رهاڻ ڪيو ته توهان کي ڪنهن قسم جو جيڪو ڪو لوڪ فوڪ قومي جيڪڏهن گلوڪار کپي ته مقبول پروڊڪشن توهان کي جيڪو آهي سو ضرور ڏيندي ۽ آئون ته چاهيندم ته هي ڪرونا ختم ٿئي ته اسان هڪڙي گمبٽ جي نالي تي هڪ شام گمبٽ جي نالي ملهايون جنهن ۾ سنڌ جا تمام سريلا ناليوارا فنڪار کڻي اچون ۽ هڪڙي زبردست ماحول ڪيون ماڻهن کي خوشيون ڏيون. اها به آئون دوستن کي اوهان جي آڏو پيش ڪيان ٿو جيڪڏهن ڪرونا کان پوء گمبٽ جي نالي تي توهان شام ملهائڻ چاهيو ته حيدرآباد ۾ تمام ناليوارا سريلا فنڪار آئون توهان جي لاء کڻي ايندس ۽ انشاء الله توهان کي اوهان به ڏسنداسين. توهان سڀني دوستن جي مهرباني. جي ايڇ ايم.